شهر الصيام في ألبانيا. اتسم المجتمع الألباني عبر القرون بسمات التعايش والسماحة الفريدة من نوعها بين كل المجموعات الدينية الموجودة في البلاد. ويجمع الألبانيين تاريخ ديني عريق يدل على مدى الاحترام المتبادل والتعاون المستمر وقبول الآخر بين أصحاب الأديان المختلفة في البلاد. وقد مر على الشعب الألباني بمختلف أطيافه وأديانه حين من الزمان اضطروا فيه على التخفي بدينهم وممارسة شعائرهم الدينية في السر، حيث أصبح التدين والإيمان بالله خلال فترة ذاك النظام البائد جريمة عظمى. ولكن الألبانيين رغم كل ذلك لم يتوقفوا يوما عن ممارسة الدين بالإصرار في قلوبهم، مع أن ذلك قد أدى بحياة الكثير منهم خلال تلك الفترة العصيبة. ولم يستطع الشعب الألباني ممارسة الدين إلا بعد سقوط الشيوعية عام 1990 للميلاد، فأطلقت لهم بذلك حرية التعبير والعقيدة في البلاد. وإن كانت تلك العقود العديدة من الظلم قد قضت على ثروات الناس وجعلتهم فقراء، إلا أنها لم تستطع أن تقضي على الكرامة وسمات الجود التي ابتسم بها الشعب الألباني، وخاصة في شهر رمضان الذي تحيا معه العادات الإسلامية في إقامة موائد الرحمن الجماعية التي ينفرد بها الإسلام خلال هذا الشهر الكريم في كل مكان وزمان. ويحافظ الألبانيون في مدنهم وأريافهم على هذه العادة الرمضانية. الله أكبر. ورغم أننا في زمن العولمة والحداثة والتكنولوجيا، فإن عدد الذين يطبقون أركان الإسلام ومن بينها الصوم يزداد يوما بعد يوم. ربما ليس كلهم ممن يعرفون تطبيق أركان الصلاة والصيام والتفاصيل الفقهية، ولكنهم يمارسونها ويسعون إلى المساجد حتى يتقربوا بذلك من رب العالمين. والصائم الألباني شأنه كشأن كل مسلم في العالم خلال هذا الشهر، فهو لا يمتنع عن الطعام والشراب فحسب، وإنما يمتنع عن المعاصي والعادات السيئة وحتى عن الكحول أيضا، ويزيد فيه من الصلوات في المساجد والبيوت، ويكثر أيضا من قراءة القرآن الكريم وغيرها من الأعمال الصالحة. Unë quëm Dalla Ndryshe, Qamili. Historia e ime e agjërimit nuk fillon të sot, në këta muaj të shenjtë të agjërimit, po fillon që në vitin 2002. Pas një sprove, që unë sprovova nga Allahu, aty nisi edhe bindja ime ndaj fesë islame. Qysh në muajin e parë që më ndodhi aksidenti, unë qysh në muajin e parë fillova më njëherë të hy në fenë islame. Dua të përcjell një mesazh me këtë të gjithë atyre njerëzve që kanë një gjendje shpirtërore të keqe ose që ndjehen keq për çdo veprim që ato bëjnë, të mbështeten vetëm tek Allahu i Madh. Muaji Ramazani është muaji i sakrificës dhe i madhërimit të Allahut xhelesh. Jam afërdita. Punoj si operatore në një institucion për 28 vitesh. Mamaja ime ka qenë besimtare, që në fillesat e veta të jetës vetë, dhe që prej i moment që u rrita dhe kuptova, mamaja në shtynë të themi fjallin e parë, bismillah, dalin nga shpjan, bismillah, agjëron të shpesh dhe agjëron të fshetas, pasi ishte koha harmonizmi dhe nuk lejohet të agjërojë. I shkoj atëherë unë kisha dëgjuar për agjërimin. Ajo shpesh qante kur mbaron të agjërimin dhe unë nuk e kuptoja. Thoja pse qanë, por kur filloha të agjëroj vetë, i kuptova që agjërimi është një ndjenjë shumë e bukur dhe kur mbaron të vjen shumë keqë.
Një ditë më maja më tha që sot është natkadri dhe do agjërojmë se shumë mirë të agjërosh. Dhe unë fillova të agjëroj si pa e kuptuar. Kështu vite pas vite është agjëra një ditë, 2-3 ditë dhe më pas fillova një kurs për islam dhe aty fillova të agjëroj të gjithë muaj në Ramazanin. Dhe kështu që prej atere më bën shumë vjetë, më shumë se 17 vjetë, që unë agjëroj gjithë muaj në Ramazanin. من خلال مرور أيام شهر رمضان الكريم يبدو في الظاهر أن هذا الشهر لا يختلف في شيء عن أيام بقية الشهور الأخرى، ولكن المسلمون يحملون فيه مشاعر الإيمان التي تزيد من تقواهم، حيث يقومون في الصباح الباكر فيهتمون بأسرهم ثم يخرجون بعد صلاة الفجر إلى العمل ويرجعون إلى البيوت ليتابعوا صيامهم إلى وقت الإفطار. وعلى الرغم من أن فترة الصيام تتجاوز 16 ساعة إلا أنهم لا يشتكون من التعب فيه، لأنهم يعرفون أهمية الصيام الذي يجدد لهم إيمانهم بربهم خلال هذا الشهر مهما كانت طبيعة أعمالهم اليومية. ومن السمات الرمضانية لدى الألبانيين الضرب على الطبل والعزف على الناي ليتمكن الناس من معرفة مواعيد الصحول والإفطار، وقد كانت العادة لديهم أن يفتتحوا الإفطار بكوب من الماء، ولكنهم بدلوا هذه العادة خلال الفترة الأخيرة بتناول التمر الذي يأتيهم من البلاد العربية خلال شهر رمضان، كما كان لهم فيه أيضا وجبات خاصة يتميز استخدامها في المطبخ الألباني من منطقة إلى أخرى. ولسوء الأحوال المادية استخدم الألبانيون خلال فترة الشيوعية الفاصولياء البيضاء والقنبة والمخللات والبطاطس مع استخدام البسطرمة في حالات نادرة. وأما في أيامنا هذه فقد أصبحت المائدة الألبانية عامرة بأطعمة عديدة ومتنوعة. وبالنسبة لمكان التناول للإفطار فيفضله الألبانيون في المنازل. ومن بين ليالي هذا الشهر الكريم ليلة مباركة هي ليلة القدر، حيث يفرح الألبان مسلمين كانوا أو مسيحيين بقدومها، ويصومون في يومها جميعا دون تمييز. وإن كان لدى كثير من الناس اعتقاد باطل مفاره بأن من يصوم هذا اليوم تسقط عنه فرضية صيام الشهر كله، تشهد ليلة القدر هذه في منازل الألبانيين الفرحة والطبخ وتناول الحلويات وتوزيعها بين الأقرباء والجيران والفقراء، وذلك شكرا لفضل الله الرزاق الكريم. ثم يأتي يوم العيد. Në këtë muaj ndodhet një natë e cila është më e vlefshme se 1000 muaj, dhe kjo është nata e Kadrit, për të cilën Allahu subhanahu wa taala thot në Kur'an: "Laylatul Qadri khayrun min alf shahr." Nata e Kadrit është më e vlefshme se 1000 muaj, që do të thot 83 vite e 4 muaj. Dhe kushdo që adhuron Allahun subhanahu wa taala në këtë natë duke ja qelluar asaj, i madhi Zot ja fal atij mëkatet që ka vepruar më parë, nga se pejgamberi, paqja dhe bekimi i Allahut qof mbi të, ka thënë: "Men qama laylatul qadri imanan wa ihtisaba, ghufira lahu ma taqaddama min dhanbi." Kush falet natën e Kadrit me besim të sinqert, duke kërkuar shpërblimin nga i madhi Zot, Allahu subhanahu wa taala ja fal atij mëkatet që ka vepruar më parë. تشهد جميع الساحات في المدن والقرى فرحة عارمة لا مثيل لها بين أوصاف المسلمين الذين يقومون بتزيين البيوت والمساجد ليعبروا من خلال ذلك عن سعادتهم وفرحتهم بختام شهر قد صاموا نهاره وصلوا ليله وقرأوا القرآن فيه وسارعوا في فعل الخيرات مرضاة لوجه الله العظيم. هذا ويجتمع الناس في هذا اليوم المبارك في مساجدهم وفي منازلهم وبيوت أقربائهم ليباركوا لبعضهم البعض بهذا اليوم، ويتصالحوا إن كانت بينهم أي خصومة، ويتبادلوا فيما بينهم الزيارات، ويتقدم خروج الناس لأداء صلاة العيد بعض الأمور، وهي أولا الغسل، ثانيا لبس الجديد من الثياب،
ثالثا تناول شيء قبل الخروج من البيت. رابعا القدوم في وقت باكر إلى المسجد لأداء صلاة العيد. وفي الحقيقة إن انتهاء شهر رمضان ليس أمرا مفرحا، لأنه شهر لا مثيل ولا نظير له بين شهور العام كله، من حيث كثرة الرحمة وكثرة الخشوع وكثرة البركات، ومن حيث الأمل في أن يعتق الله فيه رقابنا ورقاب آبائنا وأمهاتنا من النار. ويتمنى المؤمن فيه أن يبلغ الشهر الكريم القادم في صحة وسلامة من رب العالمين.